السلام علیکم، گڈ مارننگ، دس ٹول سنگیل خی کوٹ کے مٹول خیر دے او زما او بھلا کون چھ کما او بین شو لگ طبیعت میں صحیح نہ جتا میں آواز دا سنے او بھلا کون بین شو خیر دے خپور پس نے ما بس کیو او شن اس بس سکولی شو خیر دے زما بھلا کون چھ تما سر دا با یوز کو مو صحیح شو او اکاؤنٹ ملاڑ بین شو اٹس اوکے سور پس اجاڑما سو کما پس اسی زان نسل ازیت تر کم مسلاڑا اس بس اکو نو تاسٹول سنگی خیر دستاسو تاسٹول ماتا پا ان باکس کیوی لستاسو اکاونٹ بین شو انسٹا کی مرا تخل کوئی لیا او بین شو بس لہڑو خیر دیس خبر نشتا اس علا فیس